сокинони ноҳияи дӯстӣ дар сарфакурии нерӯи барқ таҷрибаи хуб доранд. Дар ин баробар дар манзили чанде аз сокинони ноҳия ошхонаи офтобӣ, обгармкунак ва панелҳои офтобӣ насб гардидааст. ин ҳама ба онҳо имкон додааст, ки дар таъмини амнияти энергетикии кишвар саҳми худро гузошта, пардохти ҳаққи истифодаи нерӯи барқро ба маротиб коҳиш диҳанд. зиёда аз 1 сол мешавад, ки дар манзили зисти қутбия ҷуншӯева обгармкунак ва панелҳои офтобӣ мавриди истифода қарор дорад. وقتی که بار اول بودم من خودم بیمار بودم سریال زنگ زدم به پرزیدنت که برای چی یک بار اینقدر برای تلویزیونتون وای ماندید آنتن ماندین برای چی وقتا بعد کسل شدم برای همین توجه بسیار است. مشاوری لایحه‌ی پیشگیری افلاس‌شوی آب و هوا با واسطه استفاده انرژی برقرارشونده فروغ قاسمов که با دستگیری آنها این تجهیزات نصب گردیدند در مورد خصوصیت تجهیزات آفتابی چنین گفت: پنل آفتابیش که در بالا 8 دونه پنل دارد، غیر از وی 8 اکومولاتور پیوست شده است. این سیستم غیر از وی سیستم کنترلر و اینورتر دارد در یک چیز. در اینجا 8 اکومولاتور پیوست است از با واسطه همین سیموچ خیلی دایستون انرژی آفتاب، نوری آفتاب، نیروی آفتاب می‌بیاد اینجا با واسطه کنترل رو با قوه برق تبدیل یافته میشه. بعد در سیستم در 8 اکومولاتور انرژی ذخیره میکنه. اساسی برای استفاده برای روشنایی‌دهی و ماشین‌هایی که اینجا هست، کامپیوترهایی که اینجا هست، برای همین مقصد این برق رو استفاده میبرن. قطبیه جونشویوا میگوید پیشتر در یک ماه عادتاً 300-400 سومانی و هنگام کار فرمودن تفتان‌ها تا 500 سومانی حق استفاده نیروی برق میسپاریدند. بعد این نسبی تجهیزات آفتابی باشد، پرداختی مبلغ استفاده برق به مراتب کم شد. روز گذشته وقتی که کنترلر اومد میگه که اپاش ما کار نکرده استادین، من پیش پرداخت میکنم. ده همه وقت یگان سم کار نکرده است. بعد گفتم یک بار بالا را نگاه کنید. وقتی که بالا را نگاه کردن رحمت کلام کتا برآمده برفتن. یگان چیز دیگه نگفته. مصطفی ولیف ساکنی دیگری ناحیه دوستی در خانه خود آشخانه و پنل‌های آفتابی نصب نموده است. او میگوید در یک روز آشخانه آفتابی امکانی تا 100 لیتر جوشانیدن آب را دارد. دو سال شد اینا آوردگیان همین دهاده مونده اشتناف کردگیان همین برق پنل داریم با من آب جوشانک هستای بعد 15 همونو در یک 5-6 لیتر میشه یک روز 100 لیتر آب زایتر میجوشانن. زنکا با تخم بیرون میکنن آبخورد گرم میکنن در همین آب جامع میمونن یک سطل میجوشانن. فایدهش بسیار آخه ای سویت مثال دولتی ده ای چیده این اکنومه قریب 70-80% این اکنومه تماما ما 30 سوم 35 سوم میسپاره میونه یک ماه ده